راح ابويا راح. جديد وحصري على قناة العبودي برودكشن. ابدلهم اولهم ياسين خليل يا رويد وعارف اصحابي دمان براس السين نبدلهم. اللي يخون العشرة تلزمني صحبتهم. للخوة تحديث جديد شبيد هاهوي هاهوي، الخوة تحديث جديد شبيب جيبك بالتحديد. هاي هي ابو الجود. الخوة تحديث جديد وش بجيبك بالتحديد. آلي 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 آلي، كل واحد له سعره اصلي بيهم مستغلين. هاي هاي هششنا على الابواب بتحذف بعض الاصحاب. هششنا على الابواب بتحذف بعض الاصحاب. يا والموس يسبق يا ابو. كل واحد خان العشرة الفاين طبعه كذاب. واحد خان العشرة يعني ابو جود عمار بغياب والامير السراوي فايدة جميلي ابو اللول بس ابو عيسى. ابو جود ابو جود ابو جود موسيس. العقيد وبليله. قطتين يا ايهاب. يلا الصعب ويحلف يمين ومصباح ومية وحبتين، والله العظيم كذاب يا اولادي كذاب. حيال ويحلف يمين ومصباح ومية وحبتين. تحديث اخر اصدار ب 2026. انت حباش انت يا زلمة. تحديث باخر اصدار ب 2026. ايوه الوفاء. جديد وحصري ابو جود الحسناوي. تمشي خيو والله مليت منكم يا اخوان توصل. حبيبي اسود حماني ابو علاوي. اسمع الشغلة هاي لحالها تعرف شو اسمها؟ ها سوى جحش بردعته. يلا السلام عليكم. علاوي علاوي المطارات يا بعدي والله. يقول لك ارجع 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 على ليش ارجع قبلها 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 يا رجلي. سنة انتم سالمين ان شاء الله صدقاتكم القيامة وتقبلنا. سيدنا عبود هدي.